وش اتکے پلیں چاروکاں، شما چارگ ءَ گوادر ءِ توار ءَ۔ پلیں چاروکاں، انچو کہ مئے بلوچانی یک سکیں مزنیں گلہ ءِ کہ پاکستانی الیکٹرانک میڈیا و پاکستانی میڈیا ءِ تہا بلوچستان، بلوچ، بلوچ ءَ را ہچ وڑیں کوریج دیگ نہ بیت۔ اے درگت ءَ ما پاکستانی میڈیا ءِ تہا، الیکٹرانک میڈیا ءِ تہا مئے بلوچانی باز کم، یک و دو نمائندگی کہ ہستیں۔ مروچی ہمانی تہا دیما نندوکیں واجہ وقاص عالم انگاری ءَ کہ آ جیو ءِ رپورٹر ایں و اے وہدا گوادر ءَ اتکا، فلڈ ءِ سچویشن ءَ ہمے کہ ہار بیتا، ہور بیتا، اے سرجمیں جاورحالاں چہ ہمے وت گندگ ءَ۔ وقاص صاحب، ترا سجنے چہ پیسر و وش اتک کنیں۔ مہربانی۔ مئے جست کہ مئے نما فوکس ہمیشہ کہ پاکستانی الیکٹرانک میڈیا ءِ تہا بلوچ و بلوچستان ءِ واسطہ کوریج کم ایں، سبب چی ایں؟ اصلا مین سٹریم میڈیا ءِ واسطہ ہما شہراں جو کراچی، اسلام آباد، لاہور ءَ چی دیر آں، آ انچو بھی ایشانی ریڈار ءَ نیایاں۔ اور خاص طور پہ بلوچستان ءِ کہ ما گپ کناں، بلوچستان ءِ یک تو میڈیا سینسرشپ سجنانی دیما ایں، بلوچستان ءِ حالات ایں، بلوچستان ءِ ڈیموگرافی ایں، بلوچستان ءِ پولیٹیکل سچویشن ایں، اور بلوچستان ءِ توکا جو یک ٹینڈنسی ایں، آ استیں کہ آ میڈیا ءِ واسطہ یعنی سیلیبل نہ ایں، فیوریبل نہ ایں۔ بلے من اے بھی نوٹ کتا کہ لہتیں چیز استاں آ میڈیا چی گیشتر ایں، جو انڈیپینڈنٹ رپورٹرز باں، جی۔ جو انڈیویجولز آں، آیانی سرا باز جو استیں کہ ڈیپینڈ کاں۔ انچو کہ ما کراچی ءَ کہ نندوکاں، ادا بھی من چاراں لہتے استاں بلوچاں رپورٹر یا یک تو چکر انچوش بھی کہ بھئی، یک تو میڈیا ترا جو استیں کہ نہ دیگیں، اسپیس نہ دیگیں، ترا زر نہ دیگیں، ترا نہ گوشگیں بروئے۔ بلے کہ ہما میڈیا ہاؤسز ءِ توکا کہ آ زر دیگ ءِ واسطہ بھی تیار آں، رپورٹر انڈیویجولی نیایاں۔ جی۔ اے وجہ اے بھی استیں کہ نان بلوچ ءِ واسطہ بلوچستان یک ہما علاقہ ایں کہ چو آ سمجھاں کہ یک آیانی ذہن ءِ توکا استیں کہ نوگو ایریا۔ نوگو ایریا ایں، ہر جاگہ شما روے، آ جو استیں کہ درپدر ایں، اودا جو استیں تباہی ایں، اودا جو استیں سگنل نیاں۔ لہتیں ایکسٹینٹ ءَ استیں بھی راست کہ بھئی سگنل نیاں، نو پورا لیاری زیرو پوائنٹ ءَ چہ بگر مکران ڈسٹرکٹ ءَ سگنل ءِ مسئلہ استاں، تربت ءَ نیاں، گوادر ءَ بھی آ وڑیں اسٹرانگ نیاں۔ بلے آئی علاوہ بھی یک انڈیویجول کیپیسٹی کہ جرنلسٹ بھی، جرنلزم میں جو کور ایں، آ استیں کہ بھئی اے وڑیں سچویشن ءَ بھی مارا روگی ایں جی۔ اور رپورٹ کنگی۔ اچھا، گوادر منی دیما یک بلاہیں مثال استیں، گوادر چی ساری آ لسبیلہ کراچی چی بالکل کش و کرا ایں۔ جی۔ گوادر تو انگا دیر ایں۔ جی۔ لسبیلہ ڈسٹرکٹ ایں، بالکل کراچی چی لگتا بارڈر ایں۔ ما لسبیلہ ءِ کہ کوریج ءَ بوتگاں، اودا کہ فلڈ اتکا، منی کا ہما روگ ءِ ٹائم بوتا، تقریباً ما ہفتگ ءِ ٹائم، مطلب سیلاب گوستا، آئی رند پدا ہفتگ ما ہمودا بوتگاں۔ آئی ءِ رند پدا میڈیا آیگ شروع بوتا، آئی ءَ جب چارت کہ یک اسکرین ءِ، یک چینل ءِ دیما جو استیں بلوچستان پہ اودا مسئلہ نہ، یک مردم ءِ آرام ءَ چی جو استیں سجے رپورٹنگ کنگ ءَ، گڑا ایشانا وتی مردماں راہ داتا۔ ہاں۔ بلے نصیر آباد ءَ بھی ما شتگاں، ما جعفر آباد ءَ بھی شتگاں، ما دگہ علاقہ ءَ بھی کوریج کتا بلوچستان ءِ، تو اودا ما چارتا، منی گوما دگہ ٹیم کہ اتکا، آئی علاوہ دگہ میڈیا ہاؤسز آنی واسطہ اے ہما ایریا بوتا کہ اے مردم پرچا روگیاں، حالانکہ ایک بلائیں سائنس ہے نہیں۔ بلے روگ ادا اور ادا اپیئر بیگ ٹی وی ءَ، اے آئینی واسطہ بلائیں مسئلہ، اے یک ٹیبو ایں کہ آنی ذہنا کہ اگا یک رپورٹر بلوچستان ءَ روگیں کوریج واسطہ، جی۔ آ سکیں بہادریں مردم ایں۔ تو آ زندگ واپس نہ اتیں یا کہ آؤ۔ آئینی ذہن توکا۔ حالانکہ اے وڑ حقیقت نہیں، مطلب، تو گندے، نصیر آباد، جعفر آباد آ وڑیں کدی ڈسٹرب ایریا نہ بیتگا۔ نہ بیتگا۔ بلے اودا مردم نہ رو، حالانکہ آ سندھ بارڈر آں، جیکب آباد ءِ جو استیں بارڈر ایں، اودا چہ ڈیرہ اللہ یار شروع بی، کس نہیں۔ جی۔ گوادر المیہ استیں کہ گوادر یک انٹرنیشنل سٹی گوشگ بی، جی۔ گوشی بی کہ انٹرنیشنل سٹی ایں، گوادر پورٹ بنی، سی پیک بنی۔ میڈیا ادا ہما ٹائما کور کاں کہ ادا زر مسئلہ ایں۔ جی۔ ہما کہ مردم مسئلہ کہ بلوچستان ءَ میڈیا وتی دست ءَ چست کاں، پرچا کہ آ یک تو انٹرسٹڈ نہ ایں، سیلیبل نہ ایں، آئی واسطہ پروفیٹیبل نہ ایں۔ جی۔ اور سیمی منا لگی کہ لہتے رپورٹر انڈیویجول رپورٹرانی سرا بھی ہستیں کہ آئی نا وتی سرا وت سیلف سینسرشپ داشتا۔ جی۔ کمو ہمت نہ او کنا۔ بلوچ نمائندگی میڈیا توکا چون ایں و چنچو بیگ بی بی تاکہ بلوچ ءَ را کوریج بدا۔ کجام حد تک ترا مشکلات بیتگا؟ دگہ یک جرنلسٹ نوکی جرنلزم ءِ توکا ونتگے و فارغ بیتا۔ آئی چون ایفرٹ کنگ کپاں کہ جیو وڑیں جاگہے بیت وتی مقام ءَ بگے؟ منی خیال ءَ اے یک بلوچ سائیکی کہ جو منا سک تنگ کاں۔ آ استیں انچوشیں کہ ما یونیورسٹی ءَ کہ بھی وانتگاں، ڈنس بلوچ سنگتاں بھی ما دیستا۔ بلوچ چی مطلب بلوچ واسطہ یک کمفرٹ زون سک میٹر کاں۔ مطلب بلوچ اگا تربت ءَ گئے تو آ پٹی پٹی یونیورسٹی ءَ تربتی آ پٹی۔ جی۔ ایشی چی تو زانے نقصان چی ایں؟ ایشی چی تئی کرا ایکسپوژر سک لمٹ کاں۔ جب تئی ایکسپوژر جند لمٹ بی نا، جی۔ گڑا کہ جو اپرچونیٹیز کایاں، جو تئی جو استیں کہ خاص طور پہ کارپوریٹ سیکٹر ءَ، چاہے میڈیا بہ بی، میڈیکل، ہیلتھ سائنس، دگہ شعبہ بی، آ ڈیپینڈ کن تئی انٹیلیجنس ءَ چی گیشتر تئی ایکسپوژر ءِ سرا، تئی کانٹیکٹ چکراں، تئی گپ کنوکے جو استیں ورائٹی چکائیں، تئی چکا موضوعاتانی سرا تئی جو استیں دسترس استیں۔ بلوچ کمفرٹ من محسوس کناں، من باید غلط بہ بیاں، بلے من اے محسوس کتا کہ بلوچ کمفرٹ زون چی در آئے بلائیں گپیں۔ ہاں۔ اور خالی جیو نا، مطلب میڈیا ہا من دیستا کہ آ انچو بھی ان انٹرسٹڈ ہاں۔ بلوچ عموماً گوشاں کہ یار مین سٹریم میڈیا ہے، و سوچ ہے، ما چی کنے میڈیا۔ مسئلہ است ترا کنگ ہچ نہیں، بلے تو اگر میڈیا ہا نہ روے تو میڈیکل برو۔ جی۔ منا انگا بھی یار جان عبدالصمد علاوہ، جی۔ یک کہ بلوچ سائنٹسٹ من نہ زاناں۔ بلوچ پورا تاریخ ءَ تو بگر، منا چکا مردمانی پی ایچ ڈی تھیسس ہیں کہ آئی ءَ بلوچستان ءِ سوشو پولیٹکس ءَ امپیکٹ کتا۔ جی۔ اے نہ خالی میڈیا ءِ مسئلہ، بلوچ اوور آل سوسائٹی ءِ مسئلہ ما کم مطلب ہما کمفرٹ زون ءَ چہ وتی بلوچ درائے گا تیار نہ۔ ہو، ایک کسانیں گپے نہ نا، بچار کمفرٹ زون ءِ واسطہ ترا چی کنگی ہیں؟ ترا یک تو شہر ءَ نشتگے کراچی ءَ، منا اپورچونیٹی ملتا، ما اویل کتا، ما کوئی ایکسٹرا آرڈنری مردم نہ آں۔ جی۔ ما یک سکیں میڈیوکر مردم آں، بلے مسئلہ است انچوش کہ منا اپورچونیٹی رست، ما چما بند کو، ما سکتا اور ما اپلائی کتا اور منی بوت۔ جی۔ بلوچ ءَ کمفرٹ زون ءَ حل دیگ ءِ مطلب ہے سکگ۔ جی۔ یک تو وتی کمفرٹ زون ءَ حل دیے، پشتا دور دیے، وتی زبان ءَ، دومی زبان ءَ سکگی ہیں ترا۔ مگر سیمی گپ ءَ ما یک چیز سمجھاں کہ بلوچ ءَ وتی اے سجیں تنقید ءِ رند بھی منی خیال ءَ استیں کہ جو ہما پولیٹیکل کرائسس ہیں بلوچ سرا، آئی ءِ باز اثر۔ آئی ءِ اثر ہیں باز۔ منا گلہ نہ بلوچ یوتھ ءَ چی۔ جی۔ بلوچ یوتھ چم پچ کاں جنگ ءِ توکا ہیں، تباہی ہیں، بربادی ہیں، کدی سیلاب ہیں، کدی جو استیں کہ قحط ہیں، کدی آپ نہ ہیں، اے اکا مسائل بلوچ گندگ ءَ ہیں یک زندگی ءَ کہ آ کہ جب تک آ سمجھی کہ مارا دگہ جاگہ روگی ہیں، ایشی زندگی گوزی۔ گوزی، جی۔ اچھا، جرنلزم ءِ خاص کر ما گپا جناں تو چونکہ یک جرنلسٹی ءِ فیلڈ ءَ کار کنگ ءَ، خاص جرنلزم ءِ شعبہ بلوچ ءِ واسطہ وانگ ءَ چنچو امپورٹنٹ ہے، چنچو بلوچ بیاینت ءُ چنچو نیگلیکٹڈ ہیں اے فیلڈ تئی خیالا؟ منی خیال ءَ بلوچ ءِ واسطہ میڈیا سکیں، مطلب بلوچ ءِ منی خیال ءَ دگہ ہچ وائس نہ سوائے میڈیا ءِ۔ جی۔ بچا میڈیا ءِ توکا ما نوں وت چینل ءَ کہ نشتگاں، آ چینل من نزاناں مردمانی کامنٹس چی آئی بارے ءَ، بلے من اے من زاناں کہ کم سے کم اے وڑیں سچویشن ہے کہ سیلاب و تباہی و اے وڑیں جستیں کہ بربادی کہ منی کرا اکا اسپیس یا کہ من وتی چینل ءَ پریشرائز کت کناں اور بیایاں اور اکوموڈیشن ءَ زیراں، من وتی رٹ ءَ جو منی کرا استیں آئی ءَ من یوٹیلائز کناں۔ جی۔ جرنلزم ءِ شعبہ بلوچستان ءِ توکا ایگزسٹ ہی نہ کاں۔ مطلب من گنداں کہ منی باز جرنلسٹ ہم منی رول ماڈل ہیں، اکبر نوتزئی ہیں، جی۔ One of the finest journalist ہیں۔ منی ساجد صاحب بھی بوتا، فائنسٹ جرنلسٹ ہیں۔ جی۔ بلوچانا جرنلسٹ پیدا کتگاں۔ ارشاد مستوئی بوتا، یا پیدا کتا، عزیز مکسی بوتا، یا یوسف عزیز مکسی صاحب، جی۔ یک اولی جرنلسٹ ہیں، مطلب ریکارڈڈ بلوچ ہسٹری آ ماڈرن آواز بوتا۔ بلے انو کہ ما گنداں بلوچ یوتھ توکا یک ری ایکشنری جو استیں سینٹیمنٹ ہیں، آیا اوور ڈو کتا کہ مثال ہے، اور ہاں، غلطی بھی نہیں، اگین، مطلب، ما آئی گلہ نہ کنا، بلے جی۔ مین سٹریم میڈیا ہے رویہ ہے وجہ چی، بلوچ ءَ وتارا مین سٹریم میڈیا چی دور کتا۔ بلے انو اے گلہ برجا ہے کہ ما مین سٹریم میڈیا گلہ کنی، اے ڈیجیٹل میڈیا دورا، سوشل میڈیا دورا؟ نا، منی خیال ہے کہ انو آ ٹائم گوستا کہ بھئی مین سٹریم میڈیا اگر تئی گوما شر نہ کنگ ہے، تئی کرا باز پلیٹ فارم استگا۔ تئی کرا باز پلیٹ فارم ہے، تئی کرا یوٹیوب ہے، فیس بک ہے۔ مگر مسئلہ زانے چی ہے؟ مسئلہ یہ استے جرنلزم یک پورا ٹیکنیکل یک ڈومین ہے نا۔ جی۔ ترا وتی اوپینین چی گیشتر ترا ڈیسائیڈ کنگی، ترا کنگی چی ہیں، ترا انالیسس کنگی ہیں، ترا رپورٹنگ کنگی ہیں، ترا لانگ فارم سٹوریز کنگا، ترا کنگی شوق ہیں یا مطلب شارٹ فارم سٹوریز ہیں، ترا ڈیسائیڈ کنگی تئی ایکسپرٹ ایریا چی ہیں۔ جی۔ آ ڈیسیژن میکنگ ءِ واسطہ یک مردم ءَ آئی ءَ را ٹائم لوٹی نا، وانگی آئی ءَ را پدا کمفرٹ زون ءَ ہل دیگی ہیں، وانگی ہیں، روگی ہیں، دلیل بیگی ہیں، فیلڈ ورک کنگی ہیں، یک یک مردم ءَ دیم دیگی ہیں، جی۔ آئی ءَ چی انفارمیشن کلیکٹ کنگی ہیں، گڑا ترا یک رپورٹ جوڑ کنگی ہیں۔ سوشل میڈیا ءَ یکیں کہ نقصان داتا منی خیال ءَ۔ آئی ءَ مردمانا سست کتا کہ مثال ایں بھئی یک سنگتے ہستیں، آ ملا بندہ نشتا، آ فون جتا، یار ویڈیو مارا راہ بدیے۔ خاص کر واٹس ایپ ہے، واٹس ایپ گروپانی توکا ما جرنلزم کنگے۔ واٹس ایپ ہے توکا فون جنا کہ یار واٹس ایپ ویڈیو راہ بدیے، ادا نندا وتی حساب ویڈیو کے ہرچی سمجھات وتی لکھ، اے جرنلزم ہے نہ ہے۔ جی۔ جب تک تئی کرا یک ایڈیٹوریل گائیڈ لائن نہ ہے، تو جرنلسٹ نہ ہے۔ انٹل اینڈ انلیس کہ مطلب انچو نیوز ہیں کہ آئی ایڈیٹوریل بیک گراؤنڈ نہ لوٹی، گڑا تو سمجھا کہ جی۔ بلوچستان ءَ اے ڈاؤن فال بیگ ہیں اور بلوچستان ءِ توکا من سمجھاں کہ یوتھ ءَ را اے سمجھے کی ضرورت ہے۔ مین سٹریم میڈیا اے وڑا ہستیں تو آئی اے بھی وجہ ہستیں کہ بلوچ نے آ۔ جی۔ بلوچ نہ بیگ مین سٹریم میڈیا ہما اسپیس کریٹ کنگ، ایشی نتیجہ ہما ہے کہ مردم اسلام آباد ءَ رواں دھرنا ننداں اور تنقید ہے۔ ادا تباہی بھی مردم گوشاں پشتا چی ہچ نہ ہے۔ جی۔ ادا ایڈمنسٹریشن گوشی کہ تباہی نہ بوتا، نو جی۔ کس سب ویریفائی، کچھ اچھا ہے، ہو۔ کس ویریفیکیشن واسطہ نہیں نا۔ جی۔ اے جرنلزم ءِ نہ بیگ نشانی ہے۔ جی۔ کم تئی کرا کہ جرنلسٹ باں، جرنلزم ءِ فیلڈ مین سٹریم ءَ کم سے کم بہ بی، تئی کرا ویریفیکیشن ہے یا کہ ہستیں کہ بیس کے، آ بیس ایگزسٹ نہ کن بلوچستان۔ اچھا، تو چونکہ تئی بیٹ ہمشہ ڈیزاسٹر ہیں، قدرتی آفات ہستاں، تو ایشاں کور کنگے جیو ءِ واسطہ۔ تئی خیالاں سبب چی ہے؟ نصیر آباد، جعفر آباد ءَ شتے، لسبیلہ اتکے، انی گوادر اتکے، بلوچستان ءَ بار بار اے ڈیزاسٹر کہ کاینت، اے چی ہے؟ اے واقعی قدرتی ہیں نا، سبب چی ہیں تئی خیالا؟ قدرتی آفات بھی تو مردمانی وجہ چی، کلائمیٹ چینج بھی تو مردم مین میڈ ہے نا، مطلب جی۔ کلائمیٹ چینج کو نیچرل چیز ہے نا۔ جی۔ کلائمیٹ چینج مطلب یہ بیسیکلی یہ ہستیں کہ مردم آ، مخلوق آ، یہ دنیا آ، نیچر گما چھیڑ چھاڑ۔ نیچر گما اے وڑیں چھیڑ چھاڑ کتا، بیڈ اربن پلاننگ وجہ چی، کاربن مونوکسائیڈ وجہ چی، فیومز وجہ چی، نیوکلیئر فیژن وجہ چی، مطلب باز ایشی اسپیکٹ آں۔ بلے بلوچستان توکا ہمیں بھی گوشگ بھی کہ میں ایم پی اے ہستاں، نمائندہ ہستاں، پی ایس ڈی پی ءِ بڑھائینگ ءِ واسطہ بازیں انچیں ڈیم ہستاں کہ ایگزسٹ نہ کناں، آ بھی گوستگیں سیلاب ءَ برتگا۔ ہاں۔ گوادر ءِ توکا بھی تو سیوریج سسٹم ءَ گندگا ہے، اے چیزاں۔ ایشاں مطلب تو چون گندگا ہے، واقعی ڈیزاسٹر آئے گئے ہیں، قدرتی آفات آں، اگاں نہ، اے مین میڈ بھی ہستاں۔ منا لگی کہ قدرتی آفات اور بیگ تو منا سمجھا کہ اور اے بوتا مردم تباہ ہیں، بلے مسئلہ یہ ہستیں کہ اے اور کیا سجے تاریخ ءَ کدی نیتکا چی؟ من گوشاں کہ 100 سال ریکارڈ پروشتا، 100 سال پیسرا بھی تو مطلب ایشی مطلب ریکارڈ بوتا نا۔ جی۔ من اے کہ مردم اے کلائمیٹ چینج آڑا انفراسٹرکچرل فیلئر آ کہ اے چوپینگ ءِ کوشش کنا۔ اے مسئلہ انو تو خیر منی خیال ہے پاکستان ہر مردم زان۔ ما سندھ ءَ ایل بی او ڈی ءِ پورا پروجیکٹ بوتا، آئی وجہ چی بدین ڈبتا۔ Are be O D وجہ چی جو ہستیں کہ تئی چی گوشاں ما کمبر شاداد کو ڈبتا، کچی تئی کینال وجہ چی نصیر آباد ڈبتا، پٹ فیڈر وجہ چی جو ہستیں جعفر آباد ڈبتا۔ تو سیم ہمیں سچویشن ہے تو گوادر مردم گوشاں کہ جی ڈی اے وجہ، ہاؤ۔ گوادر ڈیولپمنٹ اتھارٹی وجہ چی گوادر بڈتا۔ من یک سٹوری واسطہ نوں ملا بندہ شتگاں اور ما وت مردماں چہ اش کتا، مردم اے باریا سکیں مطلب آئینی انفارمیشن ہستیں۔ بچار یک چیزے یاد ہے نا، یاد بکنے سجیں کہ مطلب انڈیجینس انفارمیشن جو بھی نا، جو ہزارہ سال اچی مردم ادا نشتگاں، وتارا سروائیو کتا داشتگاں، آوانی کرا انفارمیشن ہے آ کہ آپ کجا رو، کجا چی کے، آئی راہ کجا ہیں، چون کنگی ہیں۔ ایک سجیں جو استیں دریائے مردم ہاں۔ جی۔ ایشاں چی گیشتر ہیں گوادر مردم ہاں کئے سوچ دیاں کہ بھئی ترا شمارا جو استیں کہ اے ماحول چی چون جو استیں کہ ڈیل کنگی۔ مردم ہاں ڈیل کتا، ہزارہ سال چی کنگا، سروائیو کتگا۔ انو یک ڈیولپمنٹ اتھارٹی، یک آرگنائزیشن ہے، 10 سال پیسرا بنتا، ڈنا چی مردم اتکا، آئی برزا چی سروے کتا۔ نشتا، سجے ڈیزائن کتا۔ آئی برزا چی چارتا کہ اڑے یہ گوادر جاگہ ہیں، یہ منا مزہ نہیں آئے کہ ایشی انچو بکنے، چار بارڈر بجنے، ایدا چی سیوریج لائن در بکنے، انچو بھی کہ باندا جو استیں کہ یہ شہر خوبصورت بنی۔ اے خوبصورتی پشتا اے نہ سمجھاں کہ اے کہ دیوار بنینے گیا، اے کہ سیوریج لائن دور دے گیا، مردماں چی جست کنگا نیا کہ آپ راہ کجا ہیں۔ اودے نقصان اے بھی کہ اور 100 ملی میٹر بھی یا 10 ملی میٹر بھی، اے راہ کہ آپ روگے ہستے نا، آ اودا باؤنڈری بنے تا نو۔ جی۔ انو مردم یا تو میرا یا تو باؤنڈری پروشاں۔ پروشاں، جی۔ انو گوادر ملا بندہ ہما وڑ بیتا۔ جی۔ ایشانا باؤنڈری پروشتا، آئی وجہ چی اے بچتگاں۔ ما مردماں سروے زرتا گوشتا، گوشی منی زیر زمین آپ ہیں، انو اے کلائمیٹ ڈیزاسٹر ہیں۔ گوشاں کلائمیٹ چینج ہے، کلائمیٹ چینج خالی اور ہے نہیں۔ جی۔ کلائمیٹ چینج زمین مطلب زمین ختم بیگے، سی لیول رائز ہیں، آ یک سجنا چی بلائیں فیکٹر ہیں کلائمیٹ چینج ہے کہ یہ سجے گپ نہ کنا۔ جی۔ آ گوشی کہ ما 10 سال، 20 سال پیسرا ما خدائی کتا 8 فٹ رند آپ درتکا، نو ما 1 فٹ جالا، 1 فٹ خدائی کنا آپ در کے۔ ادا یک ملا فاضل چوک ء سنگت منا گوشت، گوشی یک جاگہ ہستے، ادا انچو تو روے، آپ انچو درائے گئے، اور مدام درائے گئے۔ اچھا کہ زمین ہے، انو کہ دریا ہے نا، اے دریا دیما رو، پشتا رو۔ جی۔ اے یک نیچرل پروسیس ہے۔ بلے کہ جب دیما شتا، شما اودا باؤنڈری وال جتا، انو پشتا نہیں آئے گئے، انو چی بھی۔ جی۔ ہما کہ راہ دریا روگ ہے، اودا کنسٹرکشن ہے بوتا۔ جی، آ ڈسٹرب ہے۔ اے نیچر ء گوما ڈسٹرب شما کنے، گڑا کلائمیٹ چینج، کلائمیٹ چینج ایبرپٹلی نیائی۔ کلائمیٹ چینج ٹریگر بھی مردمانی وجہ چی، جی۔ اے ڈیولپمنٹ وجہ چی، اور ہما گوادر ہما گوشاں گوادر سنکنگ سٹی ہیں۔ گوادر کدی بھی بڈت کا یا بڈت کا ہو۔ دریا دیمات کا۔ اے سنکنگ سٹی ہیں، اے سروائیو کنگا ہیں، اللہ آسرا سروائیو کنگا ہیں۔ شانا فیصلہ کتا اے ایشانی ڈیولپمنٹ وجہ چی، اچ بھی بوت کانو اے روڈ ایک برزا ایشانا بنائیں تا پشتا مردم مرگا، جی۔ ایشی روڈ وجہ چی۔ تو کلائمیٹ چینج نیچرلی آستے، بلے اے نیچر ڈسٹرب کتگا، آرٹیفیشلی کتا اور اے آرٹیفیشل ڈیزاسٹر ہے۔ تو میں نوکیں یوتھ کے جرنلزم ء نیما آیگ لوٹاں، ماس کمیونیکیشن ء مختلفیں بیٹس ہستاں، یعنی کور کنے واسطہ چون سجیشن دے، چون موٹیویٹ کنے؟ منی خیال ہے کہ جو صحافی ہیں، صحافی واسطہ یک نوکیں یوتھ واسطہ لازم ہے، لازم ہے، لازم ہے کہ آپ اس طرح بیوانی، انفارمیٹیو بہ بی۔ واٹس ایپ ء سرا کہ ریلائی کنگ ء کوشش کنا، اے جگاڑ اچی تو چکا دیر تک روے۔ جی۔ جب تک تو گراؤنڈ رپورٹنگ نہ کنے، ما یوتھ ء را گوشاں گراؤنڈ رپورٹنگ ء بکنے، مردمانی کرا بروئے، مردماں چی جست بکنے، آبجیکٹیو رپورٹنگ بکنے، ترا یک مردم دوست نئے، آئی چی انفارمیشن بزورے، بوت کاں کہ آئی کرا ہما انفارمیشن ہستیں کہ جو تئی واسطہ کار کن۔ رپورٹنگ بکنے، تجزیہ دنیا دیاں، بلے رپورٹنگ بکنے لازمی۔ منتوار سر۔